اسلام عليڪم دوستو مان آهيان توهان جو پنهنجو صدام راڄپر ۽ توهان کي خبر آهي ته منهنجو يوٽيوب چينل آهي صدام راڄپر آفيشل اڄ اسين هتي سائين مير محمد بمرو صاحب وٽ آهيون ۽ سائين مچ ڪچهري جو پورو هڪڙو ماحول ٺاهيو آهي انتظام ڪيو آهي هي سڄي سنگت اسان سان گڏ آ، ٽي وي جا وڏا وڏا نالا ۽ تمام پرين پيارا دوست اڄ اسان سان گڏ آهن. مان چاهيندس ته انهن سان به اڄ توهان کي ڪجهه گهڙيون روبرو ڪيان. سائين ذوالفقار علي بڙدي صاحب ڪنهن تعارف جا محتاج ناهن ۽ اڄ سائين به اسان جي هن ۾ محفل ۾ اسان سان گڏ آ ۽ مان. صدام اهو توهان جي ڳالهه ڪٽيان ٿو هن ميچ مچ ڪچهري جي حوالي سان ڀٽائي جا بيت آهن بلڪه هڪڙو بيت آ جيڪو ڏاڍو سٺو لڳندو آ ۽ ٺهڪي به اچي ٿو ته ڀٽائي سرڪار فرمائي ٿو ته ويٺي جني وٽ ڏکندو ڏور ٿئي ويٺي جني وٽ ڏکندو ڏور ٿئي تن تني سين ڪٽ، اوڏا اڏي پکڙا. واھ سائين مان اهو ئي عرض پئي ڪيم توهان کي ته توهان جا جيڪو انداز هوندو آ شعر جو ته مان به اها ئي رڪويسٽ پئي ڪئي توهان کي ته اڄ ڪو شعر ٻڌايو ۽ توهان اها منهنجي خواهش پوري ڪري ڇڏي. مان اهو شعر جيڪو منهنجو ڪافي مشهور شعر آ جيڪو مان اڪثر محفلن ۾ چوندو آهيان جي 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 اهو به مان چوندس ته بلڪل بلڪل تنهنجي بلڪل يوٽيوب چينل جي ٿرو بلڪل بخاري جو شعر آ. چيائين ته ٻيلا ڪٽيندا وتون ٿا. چيائين ته ٻيلا ڪٽيندا وتون ٿا، چيم پوء به چيچڪا ڇٽيندا وتون ٿا. چيائين ته ڪات ڪهاڙا ٺپيندا وتون ٿا، چيم اڙي پوء به شهپر وٽيندا وتون ٿا. پر توهان جي انهي جيڪا اڙي جو انداز هيو مون کان ڇرڪ نڪري ويو. هي آهي سائين مير محمد صاحب جنهن هي سڄو اسان جو هتي پروگرام سيٽ ڪيو آهي. سائين اسان جا ميزبان آهن، اسان جا ڀائر آهن، اسان جا محسن آهن. ۽ هي آهي ادا ظهير پيرزادو اسان جو تمام پرين پيارو دوست ۽ بهترين ڪاميڊين. توهان هن کي تقريبن ڏٺو هوندو مزاحيه ڊرامن ۾ K T N, Sindh T V ۽ ٻيا ڪيترائي جيڪي چينل آهن. ۽ سائين اسٽيج جو تمام گهڻو ڪم ڪندو آهي ۽ اسان جو ته دوست آ. مان چوندس ته ظهير ڪجهه ٿي وڃي. اڇا مسئلو ڇا آهي هي جيڪو هي ڏسو پئي ٿا باهه جو مچ هي رليون وڇائي پيون آهن هي توهان کي سنڌ جي ثقافت مان هي هڪ نشاني اٿو. بلڪل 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 صحيح ٿا چئو. توهان ويندو نه هن مهل پنهنجي شهر ۾ ڏسندو اهڙو ماحول توهان کي نه ملندو. نه ملندو بلڪل. هي اٿو اسان جي اندروني سنڌ جي ثقافت. بلڪل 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 ۽ هيٺ هيئن رلن تي ويهڻ ۽ مچ جو هجڻ هڪڙو مزو ئي پنهنجو آ. عجيب قسم جو محسوس ها پيدا ڪيو بلڪل نه صحيح ٿا اسان چئو. ڇو ته هن اهڙي فيلڊ سان وابسته آهيون جنهن ۾ رڳو معنيٰ مطلب ته بنگلا ڏيکاريا ويندا آهن گهر ڏيکاريا ويندا آهن هي شيون اسان وٽ گهٽ آهن. بلڪل. سائين سائين صدام جي چينل کي سبڪرائب ڪيو ڪمينٽس ڏيو سٺا سٺا لائڪ سٺيون سٺيون شيون ان جي توهان کي چينل تان ملنديون وڏي مهرباني. Thank you thank you هيڏي ٻيا به ڪافي نالا سائين ايس ڀٽي صاحب اسان سان گڏ آ. دوستو مان چوندس ته سائين منهنجي چينل جي لاء ڪجهه نه ڪجهه منهنجي ڏسندڙن جي لاء چئي. ها عرض اها ته سوير به اها ساڳي گفتگو هلي پئي ته مهمان نوازي اسان جي سنڌ جي ثقافت آ سائين وارن اهي وڏو هڪ بندوبست ڪيو آ خاص ڪري هن مچ جي مزي جو ۽ ڏاڍو لطف اندوز پيا ٿيون ٻي سنگت ڪئي آئي آ انهن دوستن تمام هڪڙو سٺو بندوبست ڪيو آ ۽ ثقافت کي اجاگر ڪيو آ ۽ توهان چيو ته ڪجهه نه ڪجهه ٻڌائي ته مان هڪڙو ٻه سٽون شعر جون مان جيڪڏهن وس ۾ ناهين جو وساري ڇڏيان وس ۾ ناهين جو وساري ڇڏيان رات ناهين جو گهاري ڇڏيان تون اچين نه اچين تنهنجي آ مرضي بهرحال مان ته رستا سينگاري صاحب اسان سان گڏ آ. عمراڻي صاحب ۽ اسان جو پنهنجو پرين پيارو آ اسان جو دوست آ جڏهن به هتي اچڻ ٿيندو آ ته سائين سان ڪچهريون ٿينديون آهن ملاقاتون ٿينديون آهن اڇا مان چاهيندس ته مچ توهان کي ڏيکاريون هي پورو جيڪو اسان جو ماحول آ اهو توهان کي ڏيکاريون توهان ڏسو ٿا ته بهترين مچ لڳو پيو آ هي سڄي سنگت مزو وٺي رهي آ مچ مان ۽ اسان جا سائين سائين اسان جا پنهنجا پرين پيارا دوست سائين گلاب ميراڻي صاحب ۽ هيڏانهن اسان جو پنهنجو دوست پرڪاش. اسسٽنٽ ڊائريڪٽر سائين رهي چڪو آهي اسان جي ڪافي ڊرامن جو هاڻ جيڪي اسان هتي ٿيٽر پيا ڪيون اتي سائين اسسٽنٽ جا فرض پيو سر انجام ڏي ۽ هيڏانهن اسان جو ڊائريڪٽر صاحب آزاد ميروائي صاحب جيڪو اسان جو محسن آهي هميشه اسان سان گڏ هوندو آهي ۽ هي به جيڪي اسان جا پروگرامن جو هي پورو ميلو هتي متل آهي اهو سائين جي ڪري ئي آهي ۽ هي اسان جو ڊرائيور صاحب آ جيڪا اسان جي پوري ٽيم آ اسان جو استاد آ سائين نزاڪت صاحب ۽ هي آهي اسان جو پنهنجو پري پيارو ۽ ڀاء امتياز ڪلوئي صاحب سائين وارن ۾ الاهي حجتون آهن الاهي سائين وارن سان محبتون آهن جڏهن به اچڻ ٿيندو آ ته سائين وارن سان ضرور ملندا آهيون ڀائپي آ ۽ هي آهي توهان جو پنهنجو سڃاتل سائين حسين خاصخيلي صاحب سائين حسين صاحب مان چاهيندس ته توهان جي ڪمپيئرنگ جيڪا آهي سا تمام گهڻي مشهور هوندي آهي مان چاهيندس ته ڪو شعر ٿي وڃي. سائين سڀ کان پهرين ته صدام تمام وڏي صلاحيتن جو مالڪ آهي ۽ ان چينل ڏاڍي مونکي اڄ خوشي به ٿئي ته اسين جيڪو هن ڪنهن به بهاني دوستن وٽ هتي پهتا آهيون ته صدام سان هي جيڪي ڪچهري آهي ۽ صدام لاء ته سڀ تاڙي وڄائيندا مزو ايندو. Thank you thank you sir thank you. هاڻي صدام چيو آهي ته ڪجهه نه ڪجهه ٿي وڃي ته ان حوالي سان چوندس ته هڪڙو جيئن ڪنهن سياڻي چيو آهي ته روپيو وڃائجي روپ نه وڃائجي، پنج وڃائجن پنهنجائپ نه وڃائجي، ڏهه وڃائجن ڏاهپ نه وڃائجي، سو وڃائجي، ساهه نه وڃائجي، هزار وڃائجي، حال نه وڃائجي، لک وڃائجي، لڇڻ نه وڃائجي، ڪروڙ وڃائجي، قرب نه وڃائجي، پدم وڃائجي، پريت نه وڃائجي، جي لائجي ته نڀائجي، نه ته اصل نه لائجي، جي کائجي ته کارائجي، نه ته اصل نه واه کائجي. واه واه زبردست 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 دوستو. دوستو جيئن ته هن اسان مچ جي وڏي نيڪي ڪئي پر مچ هڪڙو ماڻهو اسان کي وڏو ٿو نقصان ٿيو ته ڊائريڪٽ صاحب کي ڪائنچي صاحب کي دوستو توهان ڏٺو ته هي ڪافي جيڪي اسان جا آرٽسٽ آهن اسان جا ايڪٽر دوست آهن ۽ اسان جا ٻيا محبت ڪندڙ آهن توهان کي انهن سان ملرايوسين ۽ هي توهان پاڻ ڏٺو هي ڪچهريون اسان جي سنڌ جي ثقافت دعا آهي ته سدائين قائم ۽ دائم رهي ۽ هي منهنجو چينل آ صدام راڄپر آفيشل مان توهان سڀني کي رڪويسٽ ڪندس ته منهنجي چينل کي سبسڪرائب ڪيو ۽ بيل جي بٽڻ کي ضرور دٻايو thank you.